بسم الله الرحمن الرحيم، والصلاة والسلام على سيدنا محمد أشرف المخلوقين. في هذا الفيديو إن شاء الله غنشوفوا لا ماشين ألافي، يعني موتور ماشين ألافي والتايمر مع التايمر مع المكتف ومع مفتاح اختيار مدة التشغيل والصرف، يعني هذاك بونطونسيومير ديال الريغلاج. وهنا عندنا التايمر ستة ست طرف، يعني التايمر فيها ستة ديال الخرجات. وعندنا هنا موتور الغسيل، تايمر ست طرف، موتور الغسيل، يعني هذاك الموتور ديال آلة الغسيل، يعني موتور الغسيل، يعني ماشين ألافي. هنا عندنا مفتاح اختيار مدة التشغيل والصرف، يعني هنا كتريقل من هنا الريغلاج ديال هاد التايمر هذا المؤقت هذا، يعني لانتيريبتور، يعني مفتاح اختيار مدة التشغيل والصرف. بونطونسيومتر هنا يعني ملي المدة ديال الغسيل والمدة ديال يعني امتى، يعني داك الغسيل امتى يخرج، والصرف يعني ملي غتسالي المدة ديالو غيطلع هذاك الماء ديالو. عندنا تايمر ست طرف، يعني مؤقت فيه ست طرف. وهنا عندنا موتور الغسيل، هنا عندنا مفتاح اختيار مدة التشغيل والصرف. هنا عندنا مصدر تيار كهربائي 220 فولت. من هنا غيجي فاز من هنايا وغيمشي ياليمونطي المؤقت تايمر ست طرف. من رقم واحد، يعني ديال التايمر، غيخرج خيط ها هو هنا كحل، وغيمشي مفتاح اختيار مدة التشغيل والصرف. رقم جوج غيجي خيط خضر، وغيمشي مفتاح اختيار مدة التشغيل والصرف، يعني بونطونسيوميتر ديال الريغلاج. وهذه عندنا التايمر فيها ستة. رقم ثلاثة الخيط الأسود غيمشي لمفتاح اختيار مدة التشغيل والصرف، يعني بونطونسيومتر. رقم أربعة غيمشي موتور الغسيل، يعني موتور ماشين ألافي. وغيمشي المكتف ديال آلة الغسيل، يعني شوف هنا من شاد هنا قلنا رقم أربعة غيجي المكتف، وغيجي الموتور الغسيل. رقم خمسة غيمشي المكتف تحت، وغيجي الموتور الغسيل. البارد كما تنقول هنا، هذا الفوقاني الحار وهذا البارد. النوتر غيجي، يعني البارد غيجي الموتور الغسيل، يعني مفهوم دابا. عندنا التايمر ستة طرف، يعني ستة طرف، يعني فيها ست طرف، واحد جوج ثلاثة أربعة خمسة ستة. عندنا هنايا الحار غيمشي ويجي ياليمونطي التايمر مؤقت. ورقم واحد كحل غيمشي مفتاح اختيار مدة التشغيل والصرف. رقم جوج غيجي مفتاح اختيار مدة التشغيل والصرف. رقم ثلاثة غيمشي المفتاح اختيار مدة التشغيل والصرف. هذا البوطونسيومتر ديال الريغلاج، وهذا مؤقت، يعني مؤقت من هنا كتريقلو. رقم أربعة غيجي المحرك، ها انت شوف، ها هو فين شاد موتور الغسيل، يعني محرك الغسيل ماشين ألافي. وغيجي المكتف، يعني الكوندنساتور. رقم خمسة غيجي موتور التشغيل، وغيجي لتحت ديال الكوندنساتور، يعني أليمونطي الكوندنساتور. لاحظ ها شوف فين شاد هنا، وجا هنا البارد، يعني هنا الاليمونطاسيون راه 220 فولت، مصدر تيار كهربائي 220 فولت. غيجي موتور الغسيل، مفهوم هذا. Ici nous avons un schéma de
d'un moteur de machine à laver. Le schéma d'un moteur de machine à laver. Ici nous avons le timer 6 bornes. Timer 6 bornes. Le temporisateur de la machine à laver. Nous avons ici l'interrupteur potentiomètre de réglage de lavage et de faire sortir l'eau sale. Nous avons ici le condensateur et ici l'alimentation de 120 volts. Ici le moteur de la machine à laver. Nous avons ici le timer, ça veut dire le temporisateur 6 bornes. Ici nous avons le phase va directement sur le temporisateur 6 bornes de la machine à laver. Le numéro 1 va sortir de temporisateur machine à laver et va sur l'interrupteur de réglage du temps de timer de lavage et de sortir de l'eau. Nous avons le numéro 2 va sortir ici de temporisateur à machine à laver et va sur l'interrupteur de réglage du temps de lavage et de sortir de l'eau. Le numéro 3 va sortir de temporisateur 6 bornes et va sur l'interrupteur de réglage de lavage et sortir de l'eau. Nous avons le numéro 4 va sur le moteur et va se chanter ici avec le condensateur de la machine à laver. Le numéro 5 va sur le moteur de la machine à laver et va sur le condensateur de la machine à laver. Nous avons ici le neutre de moins de 120 volts et va sur le moteur de la machine à laver. Ici, temporisateur 6 bornes de la machine à laver. Ici, l'interrupteur de prendre le temps, de réglage de temps de lavage et de faire sortir l'eau sale de lavage. Ici le condensateur, ici le moteur de la machine à laver. Ici l'alimentation. Voici le temporisateur 6 bornes. فهم دابا هنا عندنا التايمر 6 طرف يعني 1 2 3 4 5 6. عندنا مفتاح اختيار مدة التشغيل والصرف، يعني هذاك بونطونسيومتر اللي كيتحكم في هذا الطومبوريزاتور هذا، كيعطيك المدة يعني شحال من دقيقة غتشغل غتخدم هاد الماشينة لافي تغسل، وفي نفس الوقت بوحدها يعني تخرج هذاك الماء وكلشي. هنا عندنا الكوندنساتور يعني مكثف، هنا موتور الغسيل يعني موتور لا ماشين الافي، وهنا عندنا طومبوريزاتور فيه 6 البورنيات، وهنا عندنا التغذية 220 واط. دونك هذا هو يعني شيمة أخرى يعني ديال ماشين الافي بطومبوريزاتور وبونطونسيومتر وكوندنساتور وموتور. السلام عليكم ورحمة الله وبركاته.